بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ اساں خیرپور دیہہ دی ہک مخیر ہستی، جنہیں دا میں حالی ناں نہیں گھندا، انہیں دا شکریہ ادا کریسوں۔ ایں کوں پہلے جیڑھا نا میں سارے کوں پہلے جیڑھا نا اے شکریہ وی ادا کرݨا چاہندا میں اپݨے ٹیچر ہن میݙے حافظ خان محمد صاحب، جنہیں ہمیشہ جیڑھا نا میݙے سکول دے کیتے، اپݨے سکول دے کیتے، تہاݙے سکول دے کیتے ٻہوں کجھ جیڑھا نا خدمات کیتے ہن۔ ٻہوں اچھے ہن، انہیں دا ہمیشہ شکریہ۔ اے ساݙے کیتے جیڑھا نا ساݙے سکول دے ٻالیں دے واسطے 75 کاپیاں دا جیڑھا نا او تحفہ گھن ڳئے۔ تحفہ میں ایں سانگے آہدا پیاں جو بھئی کہیں دی وی زندگی بدلݨ وچ تعلیم ݙیوݨ کوں زیادہ جیڑھا نا کوئی ٻئی چیز کائنی۔ اور نبی سئیں دا وی فرمان ہے، اچھی تعلیم تربیت سارے کوں بہترین تحفہ ہے پیا۔ میں سارے کوں پہلے جیڑھا نا حافظ خان محمد صاحب کوں پچھݨ چاہناں جو خان صاحب، اے آپاں کوں جیڑھا نا اے کئیں جیڑھا نا اے ڈونیٹ کیتے سن؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اے اپݨے علاقے دے حاجی غلام مصطفیٰ صاحب، مصطفیٰ کریانہ سٹور والے، انہاں دی جیڑھا ہے اے ساݙے سکول دے ٻچیاں واسطے جیڑھا ہے خاص کاوش ہے۔ اور ایندے کولوں پہلے وی او جیڑھا ہے ساݙی پینافلیکس تیار کراوݨ واسطے جیڑھا نا اپݨا حصہ جیڑھا ہے انہاں دے اندر پاتے نے۔ اللہ تعالیٰ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ اور اے ہک ویڈیو بݨاوݨ دا مقصد وی ہے تاکہ ساݙے نال باقی دوستاں دے اندر وی موٹیویشن پیدا تھیوے اور او وی ساݙے سکول واسطے جیڑھا ہے بہترین قدم جیڑھا ہے چاون۔ شکریہ سر۔ حاجی غلام مصطفیٰ صاحب دا اساں دلی شکریہ ادا کریسے، جنہیں ایں کوں پہلے وی ساݙے سکول دے کیتے کنٹریبیوٹ کیتے۔ اے 75 کاپیاں اے امانت ہن۔ لسٹ ساݙی بݨ ڳئی ہے تے اساں جیڑھا نا پنجویں تک جیڑھا نا پنج پنج جیڑھا نا ہر کلاس which ݙیندے پیسے۔ میں ایہا ریکویسٹ کریساں خیرپور ڈھاہ دے لوکاں کوں، اور سرائیکی وچ ویڈیو بݨاوݨ دا مقصد ایہ ہے جو بھئی جیڑھا نا اگر کہیں دے نال اچھائی تے بھلائی کرݨی ہے تاں اونکوں زندگی دے کیتے تیاری کرا ݙیو۔ اور تہاکوں پتہ ہے جو بھئی تہاݙا علاقہ کتنی غریب ہے۔ اساں جیڑھا کوئی تھی سڳدے ٻاہر کوں نہیں گھن آئے، ایل ای ڈی دی شکل دے وچ، اپݨے سولر پلانٹ دی شکل وچ، فلٹریشن پلانٹ دی شکل وچ، باقی وی تہاکوں تہاݙے سامݨے وی اساں سکول کیویں سوہݨا بݨیندے پیسے، جیڑھا ساݙے وس چ ہے پیا۔ لیکن تساں جیڑھا پیشہ ور بھکاریاں کوں ݙے ݙیندے ہو، باقی ݙیندے ہو، او اے کاپیاں جیڑھیاں اپݨے ہتھیں دے نال تقسیم کرو، پینسلاں گھن ݙیو، کاپیاں گھن ݙیو، ایہے ٻال جیڑھے ویلے اس نے معاشرے دے وچ رہنا، جیڑھے اچھے انسان بݨسن، تہاکوں اطمینان ملسے۔ اگر اے ٻال نہ پڑھسن تاں زندگی مشکل گزریسن، اور جیڑھے زندگی مشکل گزریسن، انہاں دی تربیت صحیح کائنا ہوسے، ایہے ٻال جیڑھے نا آوݨ والے ویلے دے وچ نا اللہ نہ کرے تاں غلط کم وچ پئے تے تہاݙی زندگی مشکل کر سڳدن، معاشرے دی زندگی مشکل کر سڳدن۔ کتنی جیڑھے نا پیسے جیڑھا آپاں ناجائز خرچ کر ݙیندے سے اور یا فضول خرچی اچ کر ݙیندے سے، اور پیشہ ور فقیر بھکاری آئے ودن، آپاں جیڑھے نا انہیں کوں ݙیندے سے۔ حالانکہ سارے کوں بہترین جگہ اے ہے، اتھیں آ تے اپݨے ہتھیں دے نال اپݨے ٻالیں کوں ݙیو۔ اے 75 کاپیاں ساݙے ٻالیں کوں گرمی دے چھٹیاں دے وچ ڈھیر سارا کم کرݨ وچ مدد کریسن۔ میں ول حاجی غلام مصطفیٰ صاحب دا دلی شکریہ ادا کرنا اور اساں انہیں دے کاروبار وچ، رزق وچ، انہیں دی عمر، اولاد، ہر چیز دے وچ انہاں برکت دی دعا کرنے۔ اساں انہیں دا شکریہ ادا کرنے سے جو ساݙے تے فرض ہے اور اے جیڑھا چونکہ نیکی دا کم ہے، ایں وجہ کوں جیڑھا اساں کوئی اپݨی تعریف نہیں کرے، اساں انہیں دی تعریف کرنے پئے جیڑھے اساں انہیں کوں بھرپور کوشش کیتی بھئی آؤ اپݨے ہتھیں نال چلو، لیکن او جیڑھا نا انہیں آکھیا سئیں بس میری طرف توں نہیں ہوئی گفٹ ہے۔ اور انشاءاللہ انہیں حافظ صاحب میکوں ݙسیندے پئے جو انہیں اے وی وعدہ کیتے جو انشاءاللہ ہر مہینے جیڑھا نا میں ایویں کنٹریبیوٹ کریندا رہساں۔ اور اے لوگ ہن جیڑھا نا معاشرے دا سنگار تے اخلاقیات دا معیار ہے۔ آپاں سارے کوں چاہیدا ہے تھوڑے بہت شاید کہیں دے کیتے چند سو چند ہزار اہمیت نہ رکھن، لیکن اگر کہیں ٻال کوں اساں ہک کاپی گھن ݙیندے سے، کتاب گھن ݙیندے سے، پینسل گھن ݙیندے سے، یونیفارم گھن ݙیندے سے، اونکوں کوئی چیز وی گھن ݙیندے سے، شاید اوندے نال اوندی زندگی اچ اتنی مثبت تبدیلی آوے جو اوندے اثرات معاشرے تک، آوݨ والی نسلاں تک اور اڳتے تک ونڄن پئے۔ اور اوویں اگر آپاں چھوٹی چھوٹی اپݨے حصے دی شمع جلیندے آسوں تے انشاءاللہ ساݙے معاشرے اچ نور ہوسے، روشنی ہوسے، اجالا ہوسے۔ اور رل تے جہالت دے اندھیرے مٹاؤں، ٻالیں کوں زندگی دی تیاریاں کراؤں۔ نوکریاں نہ ملن وی تاں ول وی تاں اساں انہیں کوں اچھا انسان تاں بݨا سڳدے سے، اچھی سوچ تاں ݙے سڳدے سے۔ اور افراد دے نال ہی معاشرہ تشکیل پیندے، اور جتنے افراد اچھے ہوسن، اتنا زیادہ معاشرہ اچھا ہوسے۔ حاجی غلام مصطفیٰ صاحب دا ہک دفعہ ول دلی شکریہ، حافظ خان محمد صاحب دا دلی شکریہ، اور میں تمام اپݨے خیرپور ڈھاہ والے سٹاف دا وی شکریہ ادا کرینا کہ جنہیں دی وجہ کوں لوگ ساݙے تے اعتماد کریندن اور اساں خیر دے کم دا حوالہ بݨ ویندے سے۔ چلو سئیں، ساݙی وجہ کوں جیڑھا اتھاں اے سارا کجھ تھیندا پیا۔ انشاءاللہ خیرپور دے ٻالیں دی امانتاں جیڑھیاں وی ہن پیاں، تساں انشاءاللہ اے اساں کل 75 کاپیاں انہاں کوں تقسیم وی کر ݙیسوں۔ اور باقی وی اگر کہیں دا دل آکھے، اپݨے ہتھیں نال آؤ، اپݨے ٻالیں کوں ݙیو۔ تہاݙے وسیب دے، تہاݙی وستیاں دے ٻال ہن، تساں ڄاݨدے ہوئے پئے۔ کہیں کوں ٻیاں چیزاں ݙیوݨ کوں بہتر ہے، کہیں کوں کاپی پینسل گھن ݙیسو۔ علم کوں پھیلاؤ، جو علم ہے جیڑھا نا ساݙی کامیابی دے کیتے ایہا کلید ہے، ٻئی ساݙے کول ٻئی کوئی چابی کائنی۔ دلی شکریہ۔ ٹھیک ہے۔